بادشاہی ہستا ما وتی شہر ء یک چاردکی تہا چہ آتک و اوشتات و گوشگا لگت کہ داں روچ مروچیگا ہچ کسا منا رد نداتگ۔ نہ آیا منا رد داتا، نہ رد کتگ، نہ چشیں کس ہستیں کہ منا رد بداتے۔ گڑا بیچارگیں ملا لوتر پہ ہمودا اوشتاتگ ات و گڑا گوشتی، دیمی گوں بادشاہ کت و گوشتی کہ واجہ تئی رد دیگ و سکیں گرانیں کارے نہ انت، بلے عرض ایش انت کہ پہ تئی رد دئیگا من بیاں وتی وہدا زوال بکناں و یہ نبیتگیں گپے۔ گڑا بادشاہ گوشت کہ ہو، پمیشکا تو یہ کارا کت نہ کنے، نی وتی دپا چوٹ کنے۔ ملا لوترا گوشت کہ بژن کہ منا انی یک ضروری کاری ہستیں و ما و باید زیتاں زیت بروں، اگہ نہ من ترا پیش داشتہ کہ چطور ترا رد بدیاں۔ بادشاہ گوشت کہ ترا یہ اجازت ہیں کہ بروے وتی آ ضروری کارا ہلاس بکنے و بیاہے، دانکہ چاروں تو بارے منا چون و چطور رد دے۔ ملا لوترا گوشت، شریں واجہ، بس شریں، ہمے کہ تو گوشگ ئے، نی تو باز گوشے، گڑا شریں۔ ہمدا اوشت، ما ہنی منا ضروری کاری ہست، زیتاں زیت رواں، زیتاں زیتاں کاؤں۔ ملا لوتر شت، دگہ بعد دوبر نیاتک۔ آ بیچارگیں بادشاہ 1 ساعتے گوست، 2 ساعت گوست۔ و چہ بازیں اوشتگاں چہ دمی برت۔ زانتی کہ ملا لوترا و منا رد داتا۔ چارتی و یہ و ملا لوتر دنیگا نیات کہ یہ چون وہدیں و دمانیں۔ گڑا گوشتی، یہ اولی رندیں کہ یک نپری ہم یک ابدالیا منا رد دات و چون ساعت من مپتا ادا وتی وہد زوال کتا و اوشتاتگاں، بلے مردا منا رد دا، ملا منا رد دا۔ سلامت با دیوان۔ شمئے شپ وش، شمئے زندمان وش و دلکش بات۔